السلام علیکم، اسٹوری لائن 360 ءَ من بینش بخش یک برے پد شمارا وش اتک کناں، جو کہ مروچی ما پروگرام ءِ تہا ڈسکس کنیں کہ مولانا ہدایت الرحمان، بزاں کہ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گسا پیش کنگ بوتگ۔ اے حوالے ءَ چہ مروچی ما گپ ءُ حال کنیں۔ انچو کہ مولانا ہدایت الرحمان بلوچ کہ بختر بند گاڑی ءَ آ جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گسا پیش کنگ بوتگ۔ وہدے کہ حق دو تحریک ءِ کونسلراناں ہم مولانا صاحب ءِ گونا ملاقات کنگ ءِ اجازت دیگ نہ بوتگ۔ حق دو تحریک ءِ جو کونسلر ءَ یعنی ملاقات نہ بوگ ءِ وجہ ءَ چہ آیان ءَ زہرشانی ہم درشان کتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان کہ مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا پیش کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ کہ پولیس ءِ بختر بند گاڑی ءَ آرگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءِ سرا زانگ بہ بیت کہ 2008 ءَ استے مقدمہ درج کنگ بوتگ کہ ایشی ءِ تہا روڈانی بلاک کنگ ءُ سرکاری کار ءَ دزمانجنی کنگ ءِ سبب ءَ اے مقدمہ درج کنگ بوتگ، وہدے کہ دومی جو نامزد ملزم ایں، آ جماعت اسلامی پسنی ءِ کارکن ایں کہ آ بیران بوتگ۔ پیشی ءِ وہد ءَ کورٹ ءِ ڈن ءَ حق دو تحریک ءِ کونسلر ہم موجود بوتگاں، بلے پولیس ءِ نیمگا چہ آیان ءَ ملاقات کنگ ءِ اجازت دیگ نہ بوتگ۔ منا جوائن کتگ پسنی رپورٹر ساجد نور ءَ کہ آئی ءَ شریں وڑے ءَ اودا است اے حوالے ءَ چہ کوریج داتگ، آئی ءَ چہ جست ءُ پرس کنیں۔ ساجد، منا اے بگوش کہ مروچی انچو کہ مولانا ہدایت الرحمان جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا پیش کنگ بوتگ۔ مولانا کجام کیس ءَ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا پیش بوتگ؟ جی بنش، مروچی کہ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا پیش بوتگ۔ اے کیس ءِ بابت ءَ وہدے کہ ما جست ءُ پرس کتگ ات، تہ مارا ہمے گوشگ بوتگ کہ حق دو تحریک ءِ سروک مولانا، چوناہا ما اے گپ ءَ گیشینگ لوٹاں کہ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ ءَ چوناہا بازیں مقدمہ درج انت۔ بلے مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا 2008 ءِ یک مقدمہ ءَ مولانا ہدایت الرحمان طلب کنگ بوتگ۔ اے ہمے مقدمہ ءَ جماعت اسلامی ءِ دگہ یک کارکنے ہم ہواریں کہ آ 3 سال پیسر بیران بوتگ۔ 2008 ءِ مقدمہ ءِ تہا مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ ءَ بہتام ایشیں کہ آئی ءَ روڈ بلاک کتگ ءُ کار ءِ سرکار ءِ تہا مداخلت کتگ۔ ہمے سوب ءَ آئی ءِ ہلاپ ءَ اے مقدمہ درج کنگ بوتگ۔ جی بنیش۔ ساجد، منا اے بگوش، انچو کہ مولانا صاحب کہ پسنی جوڈیشل مجسٹریٹ ءَ پیش کنگ بوتگ، مولانا صاحب آیا پیسرا چہ پسنی ءَ موجود بوتگ یا پیشی ءِ وجہ ءَ چہ آرگ بوتگ پسنی ءَ؟ چدا ما شمارا اے گوشگ لوٹاں کہ انچو گوستگیں سال ءَ 26 دسمبر ءَ حق دو تحریک ءِ زھرشانی ءِ سرا پولیس ءِ نیمگ ءَ چہ کہ ہما کریک ڈاؤن بوتگ ءَ، اے کریک ڈاؤن ءَ پد حق دو تحریک ءِ سروک، حق دو تحریک ءِ کارکنانی سرا پولیس ءِ نیمگ ءَ چہ ایف I R king بوتگ۔ ہمے ایف I R ءِ سبب ءَ حق دو تحریک ءِ سروک یا آئی ءِ کارکن آمید گس ءَ پیش بوان ءَ۔ مروچی ہم مولانا ہدایت الرحمان گوادر ءَ کہ بند بوتگ جوڈیشل لاک اپ ءَ، گوادر جوڈیشل ءِ لاک اپ ءَ چہ پسنی ءِ آمید گس ءَ آرگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ کہ ہمے وقت آرگ بوتگ، بکتر بند گاڑی ءَ سوار کنگ بوتگ، اے ٹی ایف پولیس آئی ءِ سیکورٹی ءَ داتگ ءُ پسنی ءَ سر کتگ آمید گس ءَ۔ جی۔ ساجد، بلوچستان ہائی کورٹ ءَ چونکہ مروچی مولانا ہدایت الرحمان ءِ ضمانت بعد از گرفتاری ءِ درخواست ہم رد کتگ، تو اے بابت ءَ وکیلانی چے گوشگے کہ کجام وجوہات ءَ اے ضمانت رد بوتگ؟ جی بنش، مروچی انچو یک حالے پیداک ءَ مئے کرا کہ بلوچستان ہائی کورٹ ءِ کہ ہما بنچ است، جسٹس نعیم اختر افغان، جسٹس گل حسن ترین ءِ کہ سرا ہما مشتمل بنچ ایں۔ آودا حق دو تحریک ءِ نیمگ ءَ چہ یک درخواستے دئیگ بوتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ استیں ضمانت کنگ بہ بیت، بلے حال ایش ایں کہ بلوچستان ہائی کورٹ ءَ آ درخواست ریجیکٹ کتگ، مسترد کتگ۔ تا ججاں کہ ہما ریمارکس داتاں، آیاں اے گوشتگ کہ استیں درخواست گزار بزاں حق دو تحریک ءِ سربراہ سروک مولانا ہدایت الرحمان ءَ حق دو تحریک تشدد ءِ تہا استیں بدل کتگ۔ ءُ ہمے تشدد ءِ وجہ ءَ چہ پولیس کانسٹیبلے بیران بوتگ۔ عدالت ءَ اے ہم ریمارکس داتگاں کہ تقریر، اظہار رائے، باقی اجتماع، ایشاں اے سجوئیں مردمانی آئینی حق آں، ایشانی سرا بندش جنگ نہ بیت، بلے یک پولیس کانسٹیبلے ءِ زندگی ہم باز قیمتی ایں کہ آئی ءَ چہ استیں ہچ رنگ ءَ عدالت شمشکار بوت نہ کنت۔ ہمے سوب ءَ آئی ءَ استیں مولانا ہدایت الرحمان بلوچ ءِ ضمانت ءِ ہما کہ کاگد چوشیں کیس چوشیں بوتگ، آ مسترد کتگ۔ جی، جی۔ اچھا ساجد، انچو کہ تو انچو کہ وت تفصیلی مارا گوشت استے، بعد از گرفتار، ضمانت بعد از گرفتاری کہ درخواست مولانا صاحب ءِ بلوچستان ہائی کورٹ ءِ نیمگا چہ ہم رد کنگ، مسترد کنگ بوتگ ات، تو ایشی ءَ چہ پد حق دو تحریک ءِ نیمگا چہ کوئی لائحہ عملے طے کنگ بوتگ، آیانی وکیلانی نیمگا چہ کوئی موقف دیما آرگ بوتگ؟ جی بنش، اے حوالہ ما جہد ہمے کو کہ حق دو تحریک ءِ کہ ہما وکیل، ہما پینل کہ اشاں جوڑ کتا، ما آیانی گوما حال احوال بکنیں۔ مئے آیانی گوما حال احوال بوگا نہ، رابطہ نہ بیگا۔ وہدے کہ مولانا ہدایت الرحمان پسنی ءِ آمید گسا کہ پیش کنگ بوتگا، ہمے ٹائم ءَ حق دو تحریک پسنی ءِ کہ ہرچی منتخب کونسلر اتاں، آ ہوں آمید گس ءِ ڈنا موجود اتاں، اوشتوک اتاں۔ آیاں ہمے لوٹت کہ مولانا ہدایت الرحمان ءِ گوما ملاقات بکناں، بلے پولیس ءَ ہستیں آناں ملاقات کنگ نیشت۔ حق دو تحریک ءِ کونسلرانی گوشگ ہمیش ءَ کہ آ گوشگ ءَ اتاں کہ مولانا ہدایت الرحمان وہدے کہ پسنی ءَ اتکا، بایدیں پولیس ءَ مارا آئی ءِ گوں ملاقات کنگ ءَ بشتگ ءَ۔ و آیانی گوشگ ہمیش ات کہ ما ہمے سرپد بئیں کہ یک زوراکی یے کہ حق دو تحریک ءِ سرا کنگ بیگ ءَ ایں۔ و لہتیں مردمانی واہش یا لہتیں مردمانی خواہش ہمیش انت کہ حق دو تحریک ہلاس کنگ بہ بیت، بلے آیانی گوشگ ہمیش کہ ما بالکل وتی میدان ءِ تہا انگت ءَ اوشتاتگ ایں۔ چونکہ پیشی ءِ وہد ءَ استے جو کونسلر بوتگا، آ اوشتاتگا بیتگا، ساڑی بیتگا پیسرا چہ مولانا صاحب ءِ واسطہ، تو آیانا ہم پولیس ءِ نیمگا چہ کونسلر دارگ بوتگا، ملاقات کنگا نہ اشتگے۔ پولیس ءِ نیمگا چہ چے وجوہات دیما آرگ بوتگ، پرچا ملاقات کنگ ءِ اجازت دیگ نہ بوتگا؟ جی بنش، اے تکا ما وہدے ایس ایچ او پسنی محسن بلوچ ءَ گوں حال احوال کتگ ات، آئی ءِ گوشگ ہمیش ات کہ مولانا ہدایت الرحمان چونکہ کورٹ ءِ یک ملزمے، او پسنی ءِ پولیس بہ بی یا دگہ فورسز بہ باں، کورٹ ءِ ماتحت آں، کورٹ آیاں ہرچ رنگیں پرمان داں، آئی ءِ سرا فالو کناں۔ بوت کنت آئی ءِ گوشگ ءِ وڑ و پیم ہمیش ات کہ کورٹ ءَ ہستیں مولانا ہدایت الرحمان ءَ گوں آئی ءِ کونسلرانی ملاقات ءَ مکن کتگ۔ جی بنش۔ ساجد، اے ہم زانگ لوٹیں، انچو کہ گوستگیں لہتے روچ ءَ ساری اے ما چاریں کہ یک فوٹوے وائرل بوتگ ات، مولانا صاحب ءِ یک سیاسی راہشونے ءِ گونا کہ جیل ءَ آئی ءَ ملاقات کتگ ات۔ چرشی ءَ چہ پد است پولیس ءِ نیمگا چہ مولانا صاحب ءِ اجازت، ملاقات کنگ ءِ اجازت بند کت۔ تو ہمائی ایشی ءِ ملاقات بند بیتا؟ بنش، ایشی کہ شما انچو ہمے فوٹو ءِ گپ ءَ، واقعی یک حکومتی یک وزیرے ءَ ہستیں مولانا ہدایت الرحمان ءَ گوں ملاقات کتگ ات، آئی ءِ بند ہمے نیوز دیما پیداک اتنت کہ مولانا ءِ ملاقات ءِ سرا پابندی عائد انت۔ اے تکا مولانا ہدایت الرحمان ءَ جوڈیشل لاک اپ گوادر ءَ بھوک ہڑتال ہم کتگ ات۔ پدا رندا اے نیوز اتکگ کہ مولانا ءَ ہستیں وتی بھوک ہڑتال ہلاس کتگ۔ نوں تقریباً مولانا ءِ گوما اے وڑیں آئی ءِ ملاقات کنگ ءَ جوڈیشل لاک اپ گوادر ءَ ہچ رنگیں بندش نیست انت۔ جی ملی۔ باز باز منتوار ساجد نور۔ پسنی رپورٹر ساجد نور انچو کہ مارا گوشگیا کہ مولانا صاحب کہ مروچی استے بکتر بند گاڑی ءِ سرا جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا آرگ بوتا اور چرشی سببا استے یک کونسلرانی یک مزنیں کچے اوشتوک بوتگا جوڈیشل مجسٹریٹ پسنی ءَ ڈن ءَ کہ مولانا صاحب وہدے کہ کہتے اور آئی گونا گپ و حال کنگے واسطہ، آئی گونا ملاقات کنگے واسطہ، بلیکن پولیس ءِ نیمگا چہ یک کونسلر ہم دارگ بوتگا تو کونسلر ءَ وتی یک احتجاجے ہم ریکارڈ کت اور زانگ بہ بیت کہ مولانا صاحب مروچی کہ پسنی ءَ لوٹائینگ بوتا ءَ 2008 ءِ مقدمہ ءِ سرا کہ 2008 ءَ مولانا صاحب ءِ سرا یک مقدمہ درج بوتگ ات کہ آئی ءَ سرکار ءِ کار ءَ دزمانجنی کتگ اور روڈ بلاک کتگ، چرشی سبب ءَ استی پسنی ءِ آمید گس، جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گس ءَ پیش کنگ بوتگ و چرشی ءَ پد استی آ گوادر ءَ دیم دیگ بوتگ۔ انچو کہ مولانا ہدایت الرحمان کہ بکتر بند گاڑی ءِ سرا استی جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گس ءَ کہ پیش کنگ بوتگ، حق دو تحریک ءِ جو کونسلر ءَ آ ملاقات کنگ ءِ واسطہ ہم دارگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان کہ جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گس ءَ پیش بوتگ۔ مولانا ہدایت الرحمان پولیس ءِ بکتر بند گاڑی ءَ آرگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءِ ہلاف 2008 ءَ کہ روڈانی بلاک کنگ، سرکار ءِ کار ءَ دزمانجنی کنگ، مقدمہ درج ایں اور دومی ملزم کہ آ ہم جماعت اسلامی پسنی ءِ کارکنے کہ آ بیران بوتگ، آئی سرا ہم مقدمہ درج بوتگ اور اے وہدا پیشی ءِ وہدا کہ کورٹ ءِ ڈن ءَ حق دو تحریک ءِ کونسلر ءَ آ ہم موجود بوتگ ءَ پولیس ءِ نیمگا آ دارگ بوتگ ءَ اجازت آیانا دیگ نہ بوتگ مولانا صاحب ءِ گونا ملاقات کنگ ءِ۔ مئے گونا اے وہد ءَ ایڈوکیٹ صدیق زامرانی صاحب گپ و حال کنتی۔ آئی ءَ مارا پروگرام ءَ جوائن کتگ۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام، بانک چون ئے؟ صدیق صاحب، باز باز منتوار ٹائم دیگ ءِ واسطہ، انچو کہ ما مروچی پروگرام ءِ تہا گپ کنگ ءَ کہ مولانا صاحب کہ مروچی بکتر بند گاڑی ءَ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گس ءَ آرگ بوتگ۔ تو مارا اے بگوش کہ مولانا صاحب ءِ سر ءَ چنچو کیس آں کہ آ بری بوتگ اور آئی ءِ ہلاف انگت ءَ چنچو مقدمہ پش کپتگ؟ جی بانک، مولانا صاحب ءِ خلاف ءَ ٹوٹل 16 کیس انو ٹرائل کورٹ ءَ چہ، ایشی ءِ توکا 15 کیس جوڈیشل مجسٹریٹ اینڈ سیشن جج گوادر ءَ، جبکہ یک کیسے FIR نمبر 10 2008 آ جوڈیشل مجسٹریٹ پسنی آئیں کہ آ 2008 ءِ یک کیسے۔ اور فی الحال یہ ٹرائل بوگا آں، تنگہ تک ہچ کیس ءَ بری نہ بوتگ۔ واجہ، انچو کہ مروچی بلوچستان ہائی کورٹ ءَ یہ ضمانت ءِ درخواست ہم رد کتگ، ایشی ءَ چے گوشت کنے کہ چے وجہ ایں اور بلوچستان ہائی کورٹ ءَ یہ ضمانت ءِ درخواست رد کتگ؟ بانک، ما تنگہ آ ججمنٹ نہ منتگ، تنگہ تک منا نہ رستگ، چونکہ مرچی آئی ءَ ریجیکٹ کتگ بیل ضمانت ءِ درخواست، تو ما آئی ءَ کہ چاریں گڑا ما کمنٹس دات کنیں، فی الحال ما آئی ءِ بابت ءَ ہچ گوشت نہ کناں۔ واجہ، انچو کہ شما گوشگ ءَ ات کہ استیں بازیں دگہ مقدمہ ہم پش کپتگاں، تو گوادر عدالت ءَ دگہ آئی ءَ چنچو کیس، چونکہ گوادر عدالت ءَ دگہ چنچو پیشی آئی ءَ بوگی اور چنچو کیس جو آئی ءِ حق ءَ رونت؟ آئی ءَ گوادر ءَ 15 کیس آں، 13 کیس ءِ باندا پیشی ایں اور آئی ءِ باقاعدہ ٹرائل باندا شروع بنت ایں۔ 13 کیس ءِ، پرچہ کہ مولانا ءِ حد ءَ تک آ ہر انچ آئی ءِ چالان مکمل انت اور باندا آئی ءِ ٹرائل باقاعدہ شروع بنت ایں۔ واجہ، تو چے مارا گوشت کنے کہ مولانا صاحب ءِ دا کدی دا ضمانت رست کنت، چے ممکن انت؟ چوش کہ آئی ءِ ٹوٹل کیس ضمانت بوتگاں، صرف ہمے یکیں مقدمہ نمبر کہ آئی ءِ توکا 302 آہاں جتگ گوں قتل ءِ الزام، ہمے یکیں مقدمات ہائی کورٹ بلوچستان ءَ ہم گوشگ انت کہ مرچی رد کتگ، باقی تمامیں کیساں گوادر سیشن کورٹ ءَ آئرا ضمانت داتگ۔ بلے چوش کہ آ یکیں کیس ءَ بند انت تو لہذا آئی ءِ ریلیز بوگ ناممکن انت فی الحال جیل ءَ چہ حوالہ تا یلہ دیگ۔ واجہ، انچو کہ کرفیو ءِ نیاما یک پولیس کارندہ ہم، آ ٹیما ما چاری کہ مولانا صاحب ءِ دھرنا ءَ تو کرفیو ءِ نیاما یک پولیس کارندہ کشگ بوتگ اور بلوچستان ہائی کورٹ ءَ مروچی ہم، چونکہ آئی ءِ ضمانت ءِ درخواست ءِ جو کیس گوشدارگ بوتگ ات تو اے موقف اختیار کو کہ جو تحریک آ استے کشت و کوش ءِ تہا بدل بوتگ ات۔ تو چے سرپد بئے کہ اے جو کیس ءِ آ دیما مولانا صاحب ءِ دیما چنچو مزنیں رکاوٹے جوڑ بیت کن؟ بچار، اے کیس تنگہ تک الزام جب تک ثابت مہ بنت انت۔ منی وتی اوپینین ہمیش انت کہ اے بے بنیادیں کیسے۔ 302 کہ مولانا ءِ سرا ہم جتگ، اے یک بے بنیادیں کیسے اور ما امید اوں انشاءاللہ وقتے کہ حقائق دیما کاینت انت، کورٹ ءِ دیما وقتے تمامیں حقائق ثبوت کاینت انت، منا یقین انت کہ انشاءاللہ مولانا صاحب بری بیت اے مقدمہ ءِ توکا۔ چوش کہ ضمانت جج صاحب ءِ یک پاور، اختیار، کجام بھی وقتا دنت یا کہ نہ دنت، تو آئی ءِ نوں ہما ججمنٹ کہ مئے دیما بہ بیت انت، ما ای بوانیں گڑا ما سرپد بیں کہ کجام بنیاد ءَ، کجام گراؤنڈ ءَ آئی اے ضمانت ءِ درخواست رد کتگ ہائی کورٹ آف بلوچستان ءَ۔ واجہ، یک برے پدا ترا چہ ما زانگ لوٹیں، انچو کہ مروچی کہ مولانا ہدایت الرحمان صاحب کہ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گس ءَ پیش کنگ بوتگ ات، چرشی ءَ چہ پدا گوادر ءَ دیم دیگ بوت، تو گوادر ءَ داں کدی پیشی آئی ءِ امکانات انت؟ اے یکیں کیس مقدمہ کہ پسنی ءَ مرچی ءَ پیش بوتا، آئی ءِ ٹرائل پسنی ءَ مجسٹریٹ ءَ چلیت انت اور نیکسٹ ڈیٹ آئی ءِ 6 مارچ انت کہ ہمے کیس کہ مرچی ءَ پسنی عدالت ءَ پیش بوتا، 6 تاریخ ءَ مارچ ءَ گا آ پدا ہم ہمودا باقاعدہ آئی ءِ ٹرائل شروع بیت انت۔ باقی کیس آئی ءِ گوادر ءَ باندا شروع انت، ٹرائل بنت انت۔ واجہ، انچو کہ مولانا صاحب کہ پیسرا چہ حراست ءَ اور 2008 ءِ جو کیس یا آئی ءِ مقدمہ ءِ واسطہ استے مولانا صاحب جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گس ءَ پیش کنگ بوتگ ات، تو آئینی وڑا ما شمارا چہ سرپد بوگ لوٹیں کہ آئین چے گوشیت، انچو وہد گوزگا چہ پد آیا کہ مولانا صاحب پیسرا چہ حراست ءَ اور اے مقدمہ ءِ واسطہ دوبر آرگ بوتگ ات، آئین ءِ تہا اے چو ممکن بوت کن؟ 2008 ءِ کیس واپس ری اوپن بہ بی؟ جی، چونکہ کورٹ ءَ قانون ءَ آ کجام بھی وقت ءَ گپت کتی کناں، بلے پولیس ءِ بدنیتی ہمے تا ظاہر ہے کہ 2008 ءِ کیس ءَ آئرا نہ اطلاع داتگ اش کہ تئی خلاف ءَ چوشیں FIR ہستیں، نہ آئی ءِ گرفتاری ءِ کوشش اش کتا یا کہ آئرا گرفتار اش باقاعدہ کتا 2008 ءِ کیس۔ اور اے ہم من ترا سرپد کنگ لوٹاں کہ آئی ءِ توکا سے مردم ملزم بوتگاں، سے مردم ءِ خلاف ءَ آ کیس ءِ الزام جنگ بوتا، آئی ءِ توکا دو آلریڈی جوڈیشل مجسٹریٹ پسنی ءَ چہ 2008 ءَ ریکارڈ ءِ مطابق ءَ بری بوتگاں۔ تو اے کیس ہم بے بنیادیں کیسے، مولانا ءِ 100 فیصد آ ہم مارا یقین ہے انشاءاللہ کہ اے کیس ءِ توکا بری بیت۔ ٹھیک۔ باز باز منتوار صدیق زامرانی صاحب، اسٹوری لائن 360 ءَ مارا وہد دیگ ءِ واسطہ۔ صدیق زامرانی ایڈوکیٹ صاحب مئے گونا گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ مولانا ہدایت الرحمان بلوچ کہ مروچی بختر بند گاڑی ءِ جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گسا آرگ بوتگ۔ اسٹوری لائن 360 ءِ ادا وہد اتکگ گونڈیں بریک ءِ، بریک ءِ زیرے، بریک ءَ چہ پد استی مئے اے پروگرام کنٹینیو بی۔ اسٹوری لائن 360 یک برے پدا شمارا وش اتک گوشیں، انچو کہ ما گپ ءُ حال کنگ ءَ وتی سیگمنٹ ءِ تہا مولانا ہدایت الرحمان صاحب کہ مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا پیش کنگ بوتگ۔ انچو کہ مولانا ایڈوکیٹ صدیق زامرانی صاحب مئے گونا تفصیلی جو آئینی بستار ءِ وڑا گپ کنگ ءَ کہ آئینی حوالے ءَ چی مارا سرپدی دیگ ءَ کہ اے کیس ءِ استی چی پیش رفت بوتگ اور مزید چے کہ چے بوت کنت۔ انچو کہ آئی ءِ مطابق مولانا صاحب ءِ سرا ٹوٹل 16 ٹرائل ءَ اور ایشی ءَ چہ یک ٹرائلے کہ مروچی استی جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا مولانا صاحب آئی ءِ واستہ پیش کنگ بوتگ ات۔ دگہ 15 جو ٹرائل ءَ آ استی جوڈیشل مجسٹریٹ گوادر ءَ است کہ مولانا صاحب ءِ انو گوادر ءَ پیشی بیتی۔ انچو کہ مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ پیشی ءَ پد مولانا صاحب کہ گوادر ءَ دیم دیگ بوتگ، گوادر ءَ اودا چے صورتحال بوتگ اور اودا وکیل جو حق دو تحریک ءِ جو سروک ءِ آئی ءِ وہدے کہ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا چہ پد استی گوادر ءَ دیم دیگ بوتگ ات تو آئی ءَ استی حق دو تحریک ءِ راہشونانی چی موقف بوتگ، مولانا صاحب کہ یک ملزم ءِ وڑا بکتر بند گاڑی ءِ سرا آرگ بوتگ۔ مئے گونا مزید تفصیلات دیگ ءِ واستہ گوادر ءِ رپورٹر شریف ابراہیم مارا جوائن کتگ۔ شریف، مارا بگوش انچو کہ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گسا کہ مروچی حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ پیشی بوتگ ات، تو اے پیشی ءَ چہ پد بکتر بند گاڑی ءِ سرا آرگ بوت اور گوادر ءَ دیم دیگ بوت۔ تو اے وہد ءَ گوادر ءِ چے صورتحال بوتگ ات، انچو کہ اے پیشی ءِ وہد ءَ یک مولانا صاحب ءِ یک کارکنانی یک مزنیں کچے ءَ اوشتاتا بوتگ ات مولانا صاحب ءِ وش اتک کنگ ءِ واستہ، لیکن پولیس ءَ داشتگ اور آئی ءِ اجازت کنگ ءِ ہم نہ اشتگ۔ تو آیا انچیں وڑیں صورتحالے گوادر ءَ ہم بوتگ؟ گوادر ءِ تہا کہ وہدے کہ مرچی مولانا ہدایت الرحمان کہ آ پسنی ءَ پیش کنگ بیتگ تو اودے اسے پولیس نیمگا کہ مردم دارگ بیتگاں و ملاقات کنگا نیشتگاں تو گوادر ءِ تہا ہم حق دو تحریک ءِ ہما کارکنان ہستاں، آیاں بھی ہم ہمے گوشتگ ات کہ مولانا ہدایت الرحمان جو دہشت گردانی وڑا نہ کہ آئی ءَ ہستیں مرچی مارا پیش دارگ، ملاقات کنگا ہستیں نیشتگے اور ما اشی ءِ پرزور ہستیں مذمتا کنیں کہ مولانا ہدایت الرحمان یک ہستیں سیاسی کارکنے اور آ حق دو تحریک ءِ سروک انت تو آئی ءِ مطالبات بھی ہم جائزیں مطالبات بیتگ انت تو آئی ءِ باوجود ہم آئی ءِ سرا ہستیں کریک ڈاؤن کنگ بیتا اور آئی ءِ لوٹ ہمے بیتگ انت کہ ما ہستیں دریا ءَ ہستیں ٹرالرنگ ہستیں پاک کنگ بہ بیت اور بارڈر ہستیں آزادانہ طور پر کار اودا کنگ موقع دیگ بہ بیت اور ہما گار و بیگواہیں مردم ہستاں ہستیں بازیاب کنگ بہ باں اور غیر قانونی چیک پوسٹ سے ختم کنگ بنت تو اے جائزیں مطالبات بیتگ انت تو آئی ءِ سبب ءَ ہستیں 16 ایف I R king بیتگ انت تو 15 ہستیں ضمانت بیتگ و یکے انگت تک ہست انت۔ اچھا، اے لوٹانی حوالے چہ تو کہ گوشگ ءَ ات ئے، حق دو تحریک ءِ جو اے لوٹ بوتگ ءَ، ما گندے کہ انگت تک بازیں جو لوٹ ءَ، ٹرالر بہ بیتی یا کہ غیر قانونی چیک پوسٹ بہ بنتی، تو آیانی لوٹ، حق دو تحریک ءِ مطابق آیانی لوٹ انگت تک منگ نہ بوتگ ءَ، غیر قانونی ٹرالنگ ہم برجاہ۔ تو حسین واڈیلہ صاحب کہ حق دو تحریک ءِ صدر ءَ، آ کجا ءَ اور باقی جو راہشون ءَ، آئینا چے لائحہ عمل طے کتہ اے حوالے ءَ چی؟ تنی وہدی کہ آ وہدا کہ مولانا ہدایت الرحمان ءِ مطالبات غیر قانونی ٹرالرنگ و ایدگہ چیک پوسٹ و ایدگہ بیتگاں، تو ٹرالرنگ ءَ ما بچاریں روچ پہ روچ ہستیں گیشتر ودان انت، گیشتر ہستیں دریا ءَ ہستیں پیداک انت، تو چیک پوسٹ بھی ہم ہما چو پیسرگیں وڑا انت۔ تو اے وہدی اگاں حسین واڈیلہ ءِ گپ ءَ بکنیں تو حسین واڈیلہ اے وہدا کوئٹہ ءَ نشتگ و ہمے کیسانی بابت ءَ حال احوال کنگا انت۔ ٹھیک شریف ابراہیم، باز منتوار اسٹوری لائن 360 ءَ مارا وہد دیگ ءِ واستہ۔ گوادر ءِ رپورٹر شریف ابراہیم مارا اپڈیٹ دیگ ءَ انت، چونکہ یک مزنیں کچے استی کارکنانی گوادر ءَ ہم موجود بوتگ ات، لیکن آیانا ہم اجازت دیگ نہ بوتگ مولانا صاحب ءِ گونا ملاقات کنگ ءِ۔ مولانا صاحب چونکہ حق دو تحریک ءِ مطابق مولانا صاحب چوشیں آ وڑیں دہشت گردے نہ کہ مولانا صاحب ءِ وڑا اے وڑ دہشت گردانی وڑا سلوک کنگ بوگ ءَ انت۔ ءُ بکتر بند گاڑی ءِ سرا آرگ اور آیانی کارکنانا ہم اجازت دیگ نہ بوگ ءَ مولانا صاحب ءِ گونا گند ءُ نند کنگ ءَ۔ زانگ بہ بیت کہ چرشی ءَ چہ پیسر ہم مولانا صاحب ءَ جیل ءِ تہا اجازت کنگ ءَ چہ دارگ بوت کہ مولانا صاحب علامتی شد ہڑتال ءَ نشت، چرشی ءَ چہ پد استی آئی ءَ علامتی شد ہڑتال ہلاس کتگ اور گوشگ ہمے اتکگ ات کہ مولانا صاحب ءِ ملاقات کنگ ءِ سرا بندش آ ختم کنگ بوتگ ات۔ لیکن کہ پیشی وہد ءَ اتکگ ات تو مولانا صاحب ءِ جو باقی کارکن آ وہدے کہ وتی سروک ءِ وشت کنگ ءَ کاینتی تو آ دارگ بینتی، ملاقات کنگ ءِ آئی ءَ اجازت دیگ نہ بیتی۔ مئے گونا حفیظ اللہ کیازئی کہ حق دو تحریک ءِ ترجمانی، آئی ءَ مارا جوائن کتگ۔ السلام علیکم کیازئی صاحب۔ وعلیکم السلام بانک۔ کیازئی صاحب، باز منتوار ٹائم دیگ ءِ واستہ۔ شما چے گوشیت کہ مولانا صاحب کہ مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گس ءَ پیش کنگ بوتگ ءَ، چرشی ءَ چہ پد ءَ گوادر ءَ دیم دیگ بوت اور بلوچستان ہائی کورٹ ءَ کہ مولانا ہدایت الرحمان ءِ ضمانت بعد از گرفتاری ءِ درخواست ہم رد کتگ۔ شمئے چے مزید، شمئے چے لائحہ عمل اختیار کنیں؟ چہ مرچی ہائی کورٹ ءَ کہ واجہ چی مولانا صاحب ءِ کہ ضمانت مسترد کتگ ءَ، تو آئی ءِ گراؤنڈز آ ٹائم ءَ نہ اتکگ، نوکی آئی ءِ گراؤنڈز اتکگ کہ آئی ءَ یک آپشن داتگ بیتگ کہ اے بیلیبل نہ ایں، کیس بیلیبل نہ ایں، تو اے حساب ءَ کسے ہائی کورٹ ءَ ریجیکٹ کتگ۔ تو نی مئے پدا ہستے ہائی کورٹ ءَ چہ رند سپریم کورٹ بھی ہستے، مئے اسٹریٹجی ہمیش کہ ما عدالتاں فیس کنیں، ہرچی کہ عدالتی حساب کتاب ہستاں، قانونی طور طریقے ءَ ما کہ ہستے آیاں فیس کنیں، ہرچی بھی بھی توری۔ باقی ایشی کہ ادا یک چیزے ما واضح بکناں شمئے کرا کہ گندگ ءَ ہمے وڑ بیگ ءَ کہ پورا چو سیاسی انتقام بھی باقاعدہ مولانا ءَ چہ زیرگ بھی اور آئی ءَ جبراً کہ ہستے قید ءَ ایر کنگ ءِ باقاعدہ کوشش بیگ ءَ۔ اے لیول ءَ چہ کہ ہستے یک مردمی خالی ضمانت ءَ کہ ہستے ریجیکٹ بھی بھی، تو ما ہمے سرپد بئیں کہ ہستے بلوچستان ءَ نہ عدالت ہستے، نہ عدلیہ ہستے، نہ ہی کوئی نظام ہستے کہ آ پبلکلی کار ءَ ایں۔ اچھا، واجہ کہ انچو کہ ما چاریں کہ حق دو تحریک ءِ جو مستریں لوٹ آیانی مطابق، مستریں لوٹ چونکہ آیانی غیر قانونی ٹرالنگ ءِ دارگ ہم ہستی، تو آیان اے جو مستریں لوٹ آ آیانی ایشانی سرا کمو جو اے ہمے جو مطالبات آ، شما چارے کہ غیر قانونی جو ٹرالنگ ءِ آیانی تہا کمو کمی اتکگ یا کہ ہما وڑا برجاہ جو پیساری وڑا بوتگ؟ بچا، یک گپے ایشی کہ کسے بوشی کہ ہستے غیر قانونی ٹرالنگ ءِ تہا گوادر ءَ یا بلوچستان ءِ کہ ہستے ساحل ءَ کمی اتکا، تو منی خیال گوشی دروگے۔ اگر سرکار اے چیزا گوشی کہ ہستے وتی میڈیا ءَ کہ غیر قانونی ٹرالنگ ءِ تہا کمی اتکا، ما شو دروگ بندگ۔ غیر قانونی ٹرالنگ ڈبل، ٹرپل بلکہ 10 گنا زیادہ بیتگ۔ اور انچو بیتگ کہ مرچاں مئے ماہیگیراں جنگ ءَ آیاں ہم باقاعدہ آیاں کہ ہستے تھریٹ ہم کنگ ءَ، آیاں اے ہم گوشگ بی کہ ہستے شمئے مولانا وانی بند اے، نی کہ ہستے مارا باقاعدہ لائسنس گونے کہ ہستے ما کائیں شمئے زرا کہ ہستے تاراج کنیں۔ اے حد ءَ تک کہ ہستے انی کہ ای والا آ کیس انگا ایشانی سرا ایر اے، ما نظر آ چو گڈ مڈ کتے آ کیس ٹہینتے انسپکٹر مطلب والا۔ مطلب اے انچو بہادر بیتگاں، منا نہ لگی کہ ہستے آؤکیں 5، 10 سالا کسے مارا گوادرا نندگا کلی، آ بی کئے مارا گٹا گے و مارا گرانکا لوگاں چہ کشی گوشی بروے علاقہ شمئے نئیں۔ اچھا واجہ، انچو کہ تو وت ہم گوشگا ات کہ ہستے غیر قانونی ٹرالنگ بہ با یا کہ آدگہ مطالبات بہ با، ان سر بالکل عمل درآمد کنگ نہ بوتگا ات، ہما وڑا ساری۔ تو شما چے گوشے کہ انچو کہ ما چارے کہ مولانا صاحبا وہدے کہ دھرنا داتگ ات تو پرامن دھرنے ءِ سرا تشدد ہم کنگ بوت اور بازیں مقدمات درج کنگ بوتگ ات۔ مولانا صاحب جو نزدیکیں ہمراہاں اور سیاسی بزرگ بہ بنتی، آیانی سرا ہم مقدمہ درج کنگ بوت۔ مولانا صاحب وت ہم اے مقدمہ ءِ تحت استی انو حراست ءِ تہا ایں۔ تو شمئے جو لائحہ عملے، آؤکیں لائحہ عملہ شما مولانا صاحب ءِ رہائی ءَ پد استی طے کنے؟ ہمیشی کہ ما مولانا صاحب ءَ کہ ہستے رہا بکنائینے یا آئی بیل بہ بی یا آئی ہرچ، مطلب ہما کہ طریقے ہستے عدلیہ ءِ ہما طریقے طور طریقہانی گوما کہ ہستے رہا بہ بی۔ اور آئی چند رند لائحہ عمل صاف و واضح ایں کہ حق دو تحریک بلوچستان ہچ وڑے کہ ہستے چیا ڈیل ءَ نہ تے، آئی ڈیل یکے نے، مئے مطالبات آیاں پورا بکن۔ آئی ءَ چہ بیک بیگ، آئی ءَ چہ کہ استے دست کش ہچ وڑا حق دو تحریک نہ بی اور حق دو تحریک ہمیشہ بلوچستان ءِ رائٹس ءِ گپا جا اور خاص کر کہ استے بہر بلوچ ءِ گپا جا، تو آئی ءِ سرا ہچ وڑا سمجھوتہ نہ کن۔ واجہ، انچو کہ ما چاریں کہ مولانا صاحب ءِ جو حق دو تحریک ءِ جو لوٹ بوتگا، آیانی تہا بارڈر ٹریڈ ہم بوتگا تا، تو بارڈر ٹریڈ ءِ ما چاریں، اسپیشلی اگر کیچ ما گپ بکنی، تو اودا استے ٹوکن سسٹم جو استے آ گمبھیر صورتحال بوتگا تا۔ آل پارٹیز کیچ ءِ مطابق جو ٹوکن ءِ حوالے ءَ چہ اودے جو ڈپٹی کمشنر ءَ آ وتی منمانیاں کنگئی، کس ءَ ٹوکن نہ دیگئی اور بیپار کنوک آ جو پریشان آں، آیانی واسطہ ہچ نہ بوگئی اور غیر قانونی ٹرالنگ بہ بیتی، آ ہم شمئے لوٹانی تہا ہوار ایں۔ اور ما چاریں کہ گوستگیں روچا ہم یک واقعہ بوت کہ یک اغوا کنگ بوتگ ات اور یک سر تشدد کنگ بوت۔ انچو کہ چیک پوسٹ بہ بات تو چیک پوسٹ ءَ ہم واپس مردمارا تنگ کنگ بوگئی، دارگ بوگئی۔ تو شما چے گوشیت کہ شمئے جو اے لوٹ آں، ایشانی سرا وا عمل درآمد کنگ و نہ بوگئی؟ انی مولانا صاحب وت جیل ءَ، جیل ءَ چہ پد شمئے چے لائحہ عمل بیتی؟ آیا شمئے واپس ممکنات بینتے کہ شما واپس دھرنا دئے، دھرنیا نندے؟ شوقیں گپے تو جت، گو کہ استے، اودا کہ استے بارڈر ءِ سرا کہ استے بھتہ خوری ٹھیک ٹھاک بئیگ ءَ، اودا چیک پوسٹ ءَ ہم پدا مردم ذلیل کنگ بئیگ ءَ۔ اودا کہ استے بچا یک گپے صاف ظاہر ہے، اودا ہرچی کہ بیتہ، ہرچی کنگ بئیگ ءَ، آ ڈپٹی کمشنرانی تھرو صوبائی گورنمنٹ کنائینگ ءَ۔ اور صوبائی گورنمنٹ ہمے لوٹی کہ استے شہرا ہرچی کہ بھتہ ءِ، ہرچی کہ رشوت ءِ وسائل استاں، آیانی سرا باقاعدہ ڈومینیٹ ءَ اور ہما وتی پاور ءَ برجا دارگ ءِ واسطہ مردمانی تہا ترس پھیلائینگ ءَ کہ استے ادا سیاسی سرگرمی مہ بی، سیاسی ایکٹیویٹی مہ بی۔ بلے ما تئی پلیٹ فارم ءِ توسط ءَ ایشاں بگوشاں کہ استے ڈپٹی کمشنر ءِ یا کہ کمشنر مکران ءِ، نہ ہی کہ استے صوبائی حکومت ءِ پدری میراث ءِ۔ اے گوادر ءِ عوام ءِ شہر ءِ، اے گوادر بلوچانی شہر ءِ، اور آئی ءِ تہا ہرچ ہما وڑا کہ استے گوادر عوام ءِ دل لوٹی، آ وتی سیاسی ایکٹیویٹیزاں دیما باں، آ کہ استے وتی زرا رکینی، آ بارڈر ءَ بھتہ خوری ءِ خلاف ءَ جدوجہد کن، آ چیک پوسٹانی خلاف ءَ جدوجہد کن۔ مولانا صاحب اگہ جیل ءَ ہم مئے جدوجہد ءِ توکا چی انی وس 144 لگتہ کہ استے ما گوشتہ قانونی طور پر 144 ءِ حیثیت چی ہے، آئی ریزن چی ہے، آ چی وجہ ہے کہ استے دو ماہ گوادر وڑے پرامن شہری ءَ کہ استے 144 لگتہ و مردم اس درست مردم ءَ ترسینگ ءِ طریقہ کار ءَ کہ مردم بترساں، مردم جدوجہد مکناں، وتی حق ءِ واسطہ در میایاں، وتی حق ءِ گپاں مجناں۔ اے درو ہمے کہ استے ٹولہ ءَ کہ اودا نشتہ بھتہ خوری ہم کنگ ءَ، ٹرالر ءِ ذریعہ ءَ ہم بھتہ خوری کنگ ءَ، زرا ہم تاراج کنگ ءَ، چیک پوسٹاں بھی ہمے مردماں ذلیل کنائینگ ءَ، زور تاکہ خوف بہ پھیلی مردمانی تہ، مردم در میاں۔ بلے ما سجینا تئی پلیٹ فارم ءِ توسط ءَ واضح کنگ لوٹاں کہ ما حق دو تحریک، ما ہرچ حوالہ ءَ، ہرچ کہ مئے ڈیمانڈ بیتہ، ڈیمانڈانی حوالہ اور آیوکیں وقت ءَ ہرچ مسئلہ گوادر ءَ بی، آئی واسطہ وتی آواز ءَ چست کنیں، آئی واسطہ جدوجہد کنیں، دھرنا بیت دھرنا دئیں، احتجاج بیت احتجاج کنیں، روڈ بند کنگ بیت روڈ بھی بند کنیں، پورٹ ءِ روڈ بند کنگ بھی پڑ نیکسٹ ٹائم ہمارا، ما نیکسٹ ٹائم ہم پورٹ ءِ روڈ ءَ بند کنیں۔ اچھا، قیاسی صاحب، یک بر پدا شمارا چہ ما ہمے جست ءَ کناں، جو کہ ما دیستے کہ گوادر دھرنا ءَ کہ شما نشتگ ات، پرامن دھرنا ءَ تا، تو مزنیں پیمانے سرا ما چاریں کہ اودا زالبول اور چکانی سرا ہم لٹ و کٹ کنگ بوت۔ حق دو تحریک ءِ جو مرکزی راہشون ءَ آ حراست ءَ زورگ بوتگ اتاں۔ تو یک گمبھیر صورتحالے بیتی، جاورحال اودا باز نگیگ بوتا، یک کرفیو ءِ سما بوت نا گوادر ءِ تہا، یا دفعہ 144 لگت، مردم وتی لوگا چہ ڈن شت نہ کت۔ تو شما چے گوشے، اگاں واپس شما دھرنے ءَ نندیتاں، تو آیا شمارا چہ، شما ہمے امید دارے کہ مہلوک ہما وڑ شمارا ساتھ دینتی جو گوستگیں چکر ءَ داتگ ءَ چہ، پرچا کہ فورسز ءِ نیمگا چہ جو آپریشن کنگ بوت، شمئے حوصلہ پست نہ بوتاں؟ ہچ وڑا، ہچ وڑا، مئے حوصلہ پست ہچ وڑا نہ بیتگا۔ مارا پیسرا چہ زیادہ پذیرائی ملتا اور اے کہ تشدد بیتہ ہے ہرچ عام شہری ءِ سرا مہلوک بیتہ۔ ہم ساتھ دنتی؟ بے شک مہلوک نشتہ، مہلوک ما داشتہ، مہلوک انتظامیہ نہ داشتہ، اودا بنک، مہلوک ڈپٹی کمشنر نہ داشتہ، مہلوک پولیس نہ داشتہ، مہلوک فوج داشت کتگ، مہلوک ما داشتہ کہ پرامن بئیگی ہے، وتی جدوجہد ءَ پرامن طریقہ ءَ کنگی ہے۔ ما پرامن مردمے اور پیسفل اسٹرگل ءِ سرا ما یقین کنیں اور ما ملکی آئین ءِ حساب ءَ کہ اسے اسٹرگل کنگ ءَ، ما اینٹی اسٹیٹ اسٹرگل کنگ ءَ نہ ایں۔ تو مارا اے رائٹ ہستے، اے کہ اسے ہرچی وتی زور ءَ بجناں۔ اے وتی ہرچی زورا بجناں۔ حق دو تحریک ہرچ وڑا، ہرچ حسابا تیوگے بلوچستان ءِ اور خاص کر مکران اور گوادر ءِ کسے ساحل ءِ حفاظت ءَ وتی جد و جہد ءَ یل نہ داں۔ ٹھیک، ٹھیک، حفیظ اللہ قیاسی صاحب، باز باز منتوار اسٹوری لائن 360 ءَ مارا وہد دیگ ءِ واستہ۔ حق دو تحریک ءِ ترجمان حفیظ اللہ قیاسی صاحب مئے گوں گپ حال کنگ ءَ، گپ حال شما دلگوش کو، چونکہ گوشگ ہمش ات کہ استی مئے حوصلہ پس نہ بوتگا، ما ہما وڑا وتی دھرنیا دئیں، وہدے کہ مئے لوٹانی سر عمل درآمد کنگ نہ بیتی۔ مہلوک ہم آئی ءَ چونکہ گوشت، مہلوک ہم مارا ہما وڑ ساتھ دینتی جو ساری ءَ داتگیں، مہلوک ءَ ما وت داشتہ اور مہلوک پر امن ما وت کتہ اور مہلوک یوکا مئے انتظار ءَ نشتہ کہ ما آیانا بگوشیں اور آ وتی حق ءِ واستہ در بیاینتی۔ ہنچو کہ مولانا ہدایت الرحمان کہ مروچی مئے پروگرام کت، اسٹوری لائن 360 مولانا ہدایت الرحمان کہ مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گسا آرگ بوتگ ات پیشی ءِ واستہ اور چرشی ءَ چہ پد آ گوادر ءَ دیم دیگ بوت۔ اسٹوری لائن 360 ءَ ادا وہد بوتگ ہلاس، نوں من ءَ بینش بخش ءَ بدیت رضا، اللہ ءِ میار۔